لاعب الكره في اليمين ياسر الشهراني، الان يتقدم اللاعب الظهير الايمن، يراوغ، يلعب كره في العرض ممتازة، شلهوب، الله الله اكبر عليك، الله اكبر عليك، الله يا بطل، الله يا حبوب، الله يا شلهوب، الله يا الله على الركله، يا الله على البطل، على الحبوب، على الموهوب، على اللعبة الخرافية، الخرافية يا شلهوب، الخرافية يا شلهوب، يا الله على الركله. شوف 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 العودة الاتحادية، هل هي العودة الاتحادية؟ مختار، وش تختار؟ مختار، جول! الاتي، الاتي، كاريزما الاتي ما تموت، هذا الاصفر، هذا المونديالي، هذا الاتحاد، روح الاتحاد موجودة، يبغون اسيا، اسيا 2014، يعود لآمالها الاتحاد، الاتي، الاتي، الاتي مع الركله الجزائيه، وش اختار مختار؟ يخرج الظهير الايسر، لكن هذه عمل الان اتحادي، محمد قاسم يلعب كره، جول جول، اوه الله، العميد ولا غيره، العميد ولا غيره، محمد قاسم، بداية بداية، الله اكبر، الله اكبر عليك يا العميد، الله اكبر عليك يا الاتحاد، الله على اللعبة السريعة، على الكرة الخاطفة، على الهجمة الاتحادية، هدف اتحادي مع البداية، هدف اتحادي. شوف الكرة، الشاب، الشاب الجديد، الورقة الجديدة، وهوبا لمسة يسر الاتحاد، لا تتفاوض مع اي احد، رد الزعيم، رد الكبير، وصلي وصلي، جنون يا الزعيم، الله يا الازرق، الله يا الازرق، الله يا الزعيم، الله يا الازرق، الله يا الزعيم، المتزعم يتكلم، المتزعم يتكلم، عادي هذا الهلال، عادي هذا البطل، عادي هذا المسيطر، عادي هذا صاحب الحصرية، عادي هذا الزعيم. آسيا تتكلم، بطولات السعودية تتكلم، الهلال محمد نور، ملعوب الآن، محمد قاسم، يمر الشوط، يمر الشوط،